عندي. اللي عنده سؤال ينجم معناها يسأله له في أي وقت ويوقفوا في أي لحظة، وإن شاء الله تكونوا تستنفعوا منها الناس الكل. Merci l'ESC pour cette opportunité. Encore une fois, déjà, maintenant, comme séance de la CAG, le marié est à compte à eux. Alors, séance de déjà, je viens que GTE, l'examen de l'ESC de 2016-17. Juste là, que on a fait comme l'examen sur discussion, l'arbitre, l'imam, l'énoncé de l'examen ou le copie de l'examen. Juste là, je me tape au moins, qui nous donne un peu de code. Juste là, bon, ما حبش يتحطوا l'examen لهنا، دونك نعمل partage d'écran، نحلوا mon PDF ونعمل partage d'écran، وقت اللي نبدا نستعمل في التابلو تو نحي partage، اوكي؟ باهي، خاطر الحقيقة مانيش باش نخدم التيمز الحقيقة ديما. C'est bon. Donc, la première partie de cet examen, ça, en fait, vous savez, je vais vous expliquer les différentes parties, on va analyser ensemble. Je vais vous dire comme la méthode de travail. Le compte c'est une matière et les sources de notes par rapport au compte à 2. Bon, le compte à 2, ياسر صعيبة ولا حاجة mais juste il faut bien se concentrer, ok? Donc la première partie, 3 amis Ahmed Mondr, c'est ça, et Montassar ont décidé de créer une nouvelle société dénommée Yasmine. Après plusieurs réunions, les associés ont décidé le premier 3N d'apporter les éléments d'actifs et passifs dont ils ont promis d'apporter. L'associé Ahmed a apporté les éléments suivants: logiciel, un camion, une voiture utilitaire valant 60 000 dinars, un stock de marchandises évalué à 40 000 dinars, des espèces déposées dans le compte banque de la société à déterminer, une dette bancaire à long terme pour 20 000 dinars, dont un demi ne sera pas pris en compte par la nouvelle société. Alors je vais m'arrêter à ce niveau-là et je vais décomposer chaque élément. En premier lieu, ce qu'il faut retenir, nous avons la partie du bilan. وقت اللي تبدا عندكم un bilan, principalement vous êtes face à deux types d'associés. Je connais les deux types d'associés. Vous allez faire face au premier type d'associé, le nouveau associé. Je connais le nouveau associé. Le nouveau associé, هو السيد اللي جايب معاه juste des patrimoines, des éléments d'actifs. انت لهنا vous allez calculer l'apport. انا توا مازلت نقرا في لينونسي ومازلت ما عملت حتى شيء، مازلت ما قريت حتى كيستيون، لازمني نقرا اي جاناليز.
البارتي بيلون في الكونتينيو سي اون بارتي تري تيبيك ديما الحكايه نفسها تتعاود دو فاسون اللي ديما نفس البروسيدور ونفس الستركتور باش تعاودها. Donc, pour bien maîtriser cette partie et pour avoir une très bonne note en matière de comptabilité, لازمك تعمل l'analyse نتاعها, que ce soit en première année ou en deuxième année. Déjà, quelque part, je fais des vidéos نتاع deuxième ou troisième وكل, ديما je commence par analyser l'énoncé, من بعد نبدا نخدم, من بعد نتعدى نصلح. لهنا, le nouveau associé, son apport, il est calculé de cette manière-là. Son apport, il est égal à élément d'actif apporté, d'actifs moins les dettes éligibles. Et alors, il est d'infasser في حاجة ولا نعطيك une formule. Généralement, je donne la formule et les cas particuliers نتاعها. Et le nouveau associé يجي مع les éléments d'actifs ou يجي مع des dettes. Lorsqu'on parle de dettes, نحكيو على des passifs. نحكيو على des passifs. شو معناتها دي ديت باسيف؟ معناتها هو السيد كي جاب شنو هو جاب لي معاه ريالمون؟ جاب حاجات تاع تسوى فالور كي نقول اليمون داكتيف. شو معناتها؟ كاميون، لوجيسيال، ستوك، كريونس، بلاسمون، تيتر دو بارتيسيباسيون، لي زيليمون داكتيف الكل. ديجا هبطوا لكم سور لو جروب نتاع جي تي او اس سي، هبطوا لكم الريزومي نتاعي نتاع كونتايو. Vous allez trouver في page 4 تاع résumé et باش تكون في الديابو 5 principalement على خاطر في الباج 4 معناتها في الديابو 4 باش تلقاو خاطر الديابو الاولاني يسموني باش تكون فيه لافيش نتاع الريزومي الكل. دونك تمشيو للديابو 5 تلقاو ستركتور نتاع البيلان. C'est la structure typique et c'est la structure dans laquelle vous avez besoin, vous les étudiants du niveau première année. كي نقول élément d'actif معناتها اي حاجه موجوده في الاكتيف دو لونتربريز. دونك انا اش نعمل توا؟ باش ناخذ لي زيليمون داكتيف نتاعنا ونقصوا منهم لي باسيف. اما رد بالك مش لي باسيف ولا n'importe quel passif. Il faut que ces dettes et ces passifs doivent être acceptés par l'entreprise. L'entreprise, elle accepte les dettes et les شو معناتها؟ لازم السوسيتي تقبل عليك الكريديات. كيما قلنا في الاكزومبل اللي هنا، اش قال لك؟ قال لك une dette bancaire à long terme pour 20 000 dinars dont un demi ne sera pas pris en charge par la nouvelle société. شو معناتها؟ أنا وقت اللي نجي جو كالكول لي ديت نتاع السيد الجديد لازمني نمشي نقص منهم، نقص كان معناتها جو برون اون كونسيديراسيون سامحوني كان لي ديت اللي انا جو في لي زاكسبتي. شو معناتها؟ معناتها هو كي يجيني ويجيب لي معاه امبران بانكير ب 20 000 دينار ونقول له انا راه باش نقبل عليك كان شطر. بالنسبه لي انا اون طونك اسوسيي معاه شنو هو جاب لي؟ جاب لي لي زيليمون داكتيف واشتر الكريدي نتاعو، اشتر كريدياته. شو معناتها؟ معناتها هوني باش نقص كان اشتر نتاع 20 000 دينار نتاعي. اوكي؟ باهي، هذه حاجه باش نعطيكم استوس اللي بها هي باش تربحوا برشا وقت من بعد في البيلان، في التراساج نتاع البيلان نتاعكم وتوا في الكالكول. باهي، أكثر برانسيب نخدموا به في الكونتابيليتي سورتو في en matière de comptabilité هو سي لو برانسيب دو لا بارتي دوبل. شنو هو لو برانسيب دو لا بارتي دوبل؟ لو برانسيب دو لا بارتي دوبل هو سي لو فيت دو فير توتال اكتيف ايغال توتال كابيتو بروبر بلوس باسيف. رد بالك تمشي تقول لي توتال اكتيف ايغال توتال كابيتو بروبر اي باسيف. راهو برشا عباد ينساو اللي الكابيتو بروبر على روحه والباسيف على روحه. نكتب لكم الفورمول ونفسركم في اللي كنت نقول فيه. توتال اكتيف ايغال توتال كابيتو بروبر بلس توتال باسيف. لاستوس اللي باش نوريها لكم توا باش تخدموا بها في ليزيكزيس تاع البيلون الكل. اي il va vous faire gagner du temps. Il va vous faire gagner énormément de temps. علاش؟ على خاطر انت توا باش تخدم منظم. ملي كنت تمشي تخدم هكا قاس لابور هكا عملت منها اللي توا باش تخدم خدمتك منظمه. شنو فيه لاكتيف؟ نون كورون l'actif courant. شنو هو فيه الكابيتو بروبر؟ 3 برينسيبو éléments. capital social, réserve et résultat. الباسيف شنو هو فيه؟ باسيف نون كورون et باسيف كورون. ريتهم لي زابريبياسيون هذوما. انت باش تمشي تقرا لي زيليمون اللي عندك وباش تكتب لي بعد كل واحد actif courant, actif non courant, passif courant, passif non courant, capitaux propres. نعاودو نقراو توا لي زيليمون اللي جابهم احمد. Logiciel, actif non courant, c'est du long terme. حاجة non courant باش تقعد معايا على طول، donc c'est du long terme. Un camion, actif non courant.
Un camion, une voiture utilitaire valant 60 000 dinars, actif non courant. Donc, tu vois que actif non courant, actif courant, ce sont les éléments d'actifs et des sages pour moi. Stock de marchandises, actif courant, c'est quelque chose de courant. La marchandise est des espèces déposées dans le compte bancaire de la société, inconnu. Donc, نحضر روحي لو عندي inconnu, نكتب actif courant ونحضر روحي باش نحسب les inconnus تاعي. Des dettes à long terme pour 20 000 dinars, dont un demi ne sera pas pris en charge par la nouvelle société. Je m'attends Saïd, j'ai pris un demi dette. اللي أنا باش نقبلهم عليه. باش نعطيكم رمارك، والرمارك اللي ديما تخدموا بها. ماذا بكم وقت اللي تبداو تخدموا في l'examen تاع البيلان، ما تمشيش تلقى أبور تحسبوا، رد بالك. Est-ce que vous pouvez déterminer les inconnus اللي عندك في الأبور تاع أحمد؟ لا، تنجم تطلع على الأبور تاع أحمد؟ لا، على خاطر عنده ان انكونو. دونك انت باش تعمل؟ باش تلقى روحك تحسب وعندك كل باش تحط لي اكس، اي ومن بعد. دونك ابعد عليه لابور تاع احمد، علاش؟ خاطر فيها ان انكونو. Je vais vous donner une autre astuce. Soyez sûr اللي durant l'examen في البيلان باش يعطيك 3 ابور بالانكونو، باش يعطيك واحد جديد بالانكونو. ها عرضنا باش يعطيك واحد من لي زابور جيب بيلان قديم. Donc, puisque j'ai bilan قديم, donc alors on a le fonds commercial en inconnu, alors on a des plus-values et des moins-values salles. Donc, automatiquement, هذاك لازم تبعد عليه. علاش نقول لكم تبعدوا عليه؟ على خاطرك انت باش تطلع الكابيتال سوسيال نتاعك لازمك تمشي تشوف انه اللي عنده اكثر ابور ظاهر، واللي عنده اكثر ابور ظاهر هو اللي تمشي تخدم عليه. اوكي؟ باه نمشيو توا للثاني. منتصر a apporté son ancienne entreprise. Société créée il y a 2 ans et dont les éléments du bilan arrêtés le 31/12/N-1 se présentent comme suit. باش نرجع نعمل partage d'écran وباش نقراو مع بعضنا les éléments du bilan. Bon, لهنا بالظهر عطاك bilan حاضر actif ou capitaux propres، أما عطاك un élément en inconnu. On va consulter le bilan. نعمل partage d'écran. Donc, j'ai pris terrain dans d'autres examens énergétiques هكا يحطهم لك في extrait de la balance وانت منهم هما تبدا تطلع وكل. Donc là, stock, terrain, stock de marchandises, fonds commercial, échéance à moins d'un an sur prêt non courant, frais préliminaires. عندك frais préliminaires. حضر روحك باش تخدم بهم بعد les frais préliminaires هذو. Donc, client, un client, bon, construction, caisse, client, effet à recevoir. Résultat de l'exercice. Les résultats de l'exercice en inconnu. Donc, automatiquement, après, c'est que je parle à l'inconnu, personnel, rémunération due, échéance, à moins d'un an, etc. Ou attaque total, bilan, l'année, fizous. L'associé membre, quant à lui, il apporte des éléments suivants. Des fonds pour 40 000 dinars déposés dans le compte bancaire. اكتب حداها لهنا نكتبوا à gauche، من هوني نكتبوا actif courant. حسب رايك علاش نكتبوا à gauche؟ بسيكولوجيكمون انت كي تقرا من اليمين لليسار ولا من اليسار لليمين؟ بيان سور تقرا من اليسار لليمين. دونك ماذا بيك لي نوت اللي تاخذهم في وسط الاكزامان ولي ريمارك اللي تعملهم في وسط الاكزامان يتكتبوا على اليسار باش تقرا الريمارك نتاعك وتتعدى. ماك سونسي تعاود تقرا الجمله الكل، خاطر باش تقرا باش تضيع وقت. Le temps c'est d'argent في l'examen تاع comptabilité. Voilà, c'est faisable l'examen يتعمل في ساعة وفي أقل من ساعة. à condition تبدا مركز وتبدا فيه روحك فاش قاعد تعمل. Des équipements de bureau évalués à 30 000. تكتب من هوني actif non courant. Une machine valant 50 000. Actif non courant. Des dettes à long terme. تبعني بالكدا. Pour 30 000 dinars. Donc la société Yasmine n'accepte de prendre en charge que 2 tiers. شو معناتها؟ معناتها 30 000 باش ناخذ منها كان 20 000. علاش؟ على خاطر la société elle n'a accepté en tant que dette apportée par l'associé que 2 tiers. Le 1 tiers résultant étant considéré comme des dettes personnelles que M. Mondor devra payer tout seul. ريتها الحكايه اللي توا هذه الكل نتاع 1 tiers ومنظر tout seul ça m'intéresse pas. ما بالنسبه لي انا il n'a pas d'importance. Ok? نكمل. Sachant نكتبوني dette à long terme نكتبوني passif non courant. و bien sûr نعمل تحتها 30 000 fois 2 tiers. Ben. ومن بعد شو عندي؟ Sachant que l'apport attribué à Ahmed
et Montassar. شكون هم أحمد ومنتصر؟ اللي هما هذوم الزوز الأولاني. أحمد ومنتصر sont égaux et que l'apport représente l'apport de منظر اللي هو هذا اللي كنا نحكيو عليه المنظر نتاعنا et représente 2/3 de l'apport attribué à Ahmed et à Montassar. Donc là, on va utiliser les proportions. Il suffit طلعت l'apport نتاع منظر وفي l'exercice. Ok? On va utiliser la règle des proportions. D'abord, on va le corriger ensemble. Ben, j'arrête le partage. Ben, au cas où التصوير هذا دركم في شويه ولا المواعيد ظاهره بالكدا c'est pas le problème تاع الكاميرا. Déjà نصور avec une caméra professionnelle تاع vidéoconférence ou quoi, mais plutôt c'est un problème de connexion. Mais ne vous inquiétez pas, je prends en photo tableau d'où نكتب اي حاجه نصورها ومن بعد غدوه ان شاء الله كي يهبط l'enregistrement de la vidéo sur chaîne YouTube نتاعي MAM Education. Je partage une vidéo على الباج و je la partage زاده في وسط الجروب نتاع JDE ESC وفي اول كومنتير في البوبليكاسيون هذيك تلقاو les photos les prises de photos اللي عملتهم. Ok, pour que ça soit plus efficace. خاطر نعرف اللي برشا par exemple يتابعوا بالتليفون donc مش يجي tableau كامل etc. Ok, pour que ça soit efficace. L'enseignement en ligne il est un peu délicat par rapport à l'enseignement en présentiel. Donc انا توا مانيش نمشي نحكي على احمد مانيش نحكي على منتصر باش نمشي بلوتو نمشي ديريكتومون للابور نتاع منظر. باهي l'abord نتاع منظر سهل وحاضر وكل شيء فيه il est bien détaillé et il est bien clair. Donc انا توا باش نعمل باش نمشي نبوزي الفورمول نتاعي اللي هي nouveau associé puisque منظر c'est un nouveau associé. شو معناتها nouveau associé ancien associé؟ ancien associé هو وقت اللي يبدا السيد عنده entreprise قديمه كيما منتصر. donc لهنا منظر ما عندوش entreprise قديمه donc l'apport نتاعو نحسبوا له d'une façon normale. Pour bien utiliser le tableau et pour bien que ce soit efficace l'utilisation du tableau, les formules اللي باش نخدم بهم الكل باش نحطهم في التابلو الصغير هذا ولي فورمول والديتاي نتاع الفيديو باش نحطهم في التابلو هذا. جوست ندور شويه برك الكاميرا سي بون. دونك باش نفسخ من هوني باش نكتب لي فورمول غادي اي فورمول باش نخدم بها نكتبها في التابلو الصغير وبعد نجي التابلو لهنا. باهي donc apport égale élément d'actif moins les passifs. نجي لوني نكتبو الساعة تيتر كوليكسيون examen principal est là. Examen principal 2017 ESC, examen principal partie. نبدا. أول كيسيون قال لنا هي شناهي؟ قال لك déterminer l'apport attribué à chaque associé dans la nouvelle société. C'est une question typique. اللي باش تجيكم الناس الكل واي اكزيس بيلان باش تلقاها الكيسيون هذه. Et je vais mettre à votre disposition une série des examens corrigés. اللي هما باش يكونوا au nombre de 7 examens. باش تلقاهم numérotés من 6 حتى يكشي les 7. اللي هما les examens principalement اللي نعطيهم les étudiants باش يركزوا بهم. Mais c'est avec plaisir نعطيكم les examens تخدموهم وتحاولوا فيهم. علاش ماذا بيا تخدموا لي اكثر des examens؟ خاطر قد ما تخدم des examens قد ما هو باهي ليك انت. قد ما يعرضوك des cas autres que les cas اللي يجيو في l'USC. راه سي بلوز افونتاجو ليك انت. خاطر كي تمشي تعمل طلع على ليزيكزامان تاع اليسكا لي جي اتش سي لي سي تلقاهم يشابهوا الكل بعضهم يبدل لك جوست لي فالور. دونك انت ماذا بيك تخدم لو ماكسيموم ديكزامان على خاطر لي بروف جينيرالمون il s'inspire من دوطخ اكزامان معناتها تلقى نفس
type de questions et d'énoncés, juste يبدل لك quelques valeurs. نبداو بالرابور نتاع مونسا جوست رمارك صغيره وجوست معناتها لازم نذكر باش نقولها لكم باش النهار باش وقت اللي تهبط الفيديو تلقاو ليان PDF نتاع ريزومي نتاع الكونتايول ونتاع لي سيت اكزامان دو ريفيزيون. اوكي ماذا بيكم قد ما تاخذوا الاكزامان قد ما هو باهي. دونك لهنا ابور شو اسمه هو؟ منظر ايجال نبدا نجمع 40000 بنك. باهي تبعوا لي بالكدا كيفاش نخدم لي زابور باش ما نقعدش من بعد نشوف ال 40000 منين جات و 10000 منين جات و 15000 منين جات نكتب تحتها ماني قريتها توا بنك باش كي يجي نكلاسي في البيلان مش لازم نعاود نقرا لينونسي الكل باش نكلاسي لي زيليمون تاعي وين نلقى بنك نحطها في البنكه بلوس كالكولاتريس هوب تعدى سي بون امشي اللي بعده. راهو سي تري امبورطون الوقت اهم حاجه هي الوقت في وسط ليكزامان. اوكي دونك 40000 بنك ومن بعد شو عندنا دي زيكيبمون 30000 نكتب 30000 équipement machine 50000 matériel industriel dette à long terme qui m'attire à 30000 donc هذوما les éléments apportés d'actifs moins 30000 sur 3 fois 2 il va accepter juste les 2 tiers. On fait les calculs. Donc, on a 40 plus 30 plus 50 moins 20. Ben, elle est claire dans la calculatrice juste à ce que vous comme انتوما. إذا ما كان أصفار عاش نصرف به. مش معناتها كي نكتب ريزولتا من غير أصفار، لا رد بالك. أما باش نربح وقتي باش ما نخرجش نكتب 3 0 زعما صفر زايد صفر ناقص 40 30 50 20 نجي نكتب من بعد الريزولتا 100000. Ok? La manipulation de la calculatrice, elle est très importante. Et généralement, les étudiants, les il faut gagner du temps. لازمك تعرف تربح الوقت في الكالكولاتريس وفي لينونسي. طلعت لابور نتاع منظر، نمشي لكا ساشون كو ايه باش تقلب لينونسي كو. اش قال لك لهنا؟ لابور اتريبيو احمد et منتصر سون ايغو، نكتبها ابور احمد منتصر ايجال ابور منتصر. نكتبها نكتب كل شيء. اوكي؟ بهت وش قالك زاده؟ et que l'apport de Munzer représente 2 tiers de l'apport attribué à Ahmed et Montassar. شوف ايش نكتبها. نعمل هكا apport plutôt خلينا نكتبوا لي سيري زينا من كلمة apport. نكتبوا Munzer égale 2 sur 3 Ahmed plus plutôt Ahmed. 2 tiers Munzer égale Ahmed plus Montassar. Ok? L'apport de Munzer représente 2 tiers de l'apport attribué à Ahmed et Montassar. شو معناتها؟ معناتها كي هذا 2 tiers Munzer égale Ahmed plus Montassar. Donc Ahmed plus Montassar égale combien? Égale à signifie que Ahmed plus Montassar fois 3 sur 2 égale à Munzer. Ok? Donc, elle est puisque طلعتوا déjà l'apport نتاع منظر النجم نمشي نطلع l'apport نتاع أحمد ومنتصر. Donc, automatiquement je نعمل 100,000 puisque هو il représente 2 tiers منهم هما. Donc, automatiquement كيفاش نمشي نعمل؟ شكون يعطيني بروبوزيسيون تاع كيفاش باش نحسبوا؟ شكون عنده كيستيون؟ فما شكون سأل في ديسكسيون حاجة قبل ما نكمل؟ l'examen déjà partagé جماعة الجي déjà ajouté جماعة الجي معناتها حطوا جماعة الجي sur le groupe نتاعكم
وانا كنت وقت اللي نهبط الكوليكسيون هاكا تلقاو ليكزامان معناتها في الكوليكسيون اللي باش نعملها شغل تابلو والاكزامان اللي نونسي نتاعو اتون نصوروا ونهبطهم في الديسكسيون اوكي باهي دونك لهنا اون اناليزي لابور نتاع كل واحد فيهم قالوا لنا هنا راهو لابور اتريبيو احمد المنتصر زوز قد وراهو منظر عنده دو تير دو لابور نتاعهم هما زوز دونك انا باش نطلع يسوفي طلعت لابور نتاع منظر باش نطلع لابور نتاعهم زوز باش نعمل نمشي لهنا نعمل 100,000 ايكال دونك 100,000 fois 3 égale 150,000. Juste prendre la botte. Donc, rendre le logiciel, donc c'est bon, normalement, allez, en fait بالعكس قاعد نشوف في الديسكسيون هذيك عليك كل مره قاعد نقص اي واحد عنده كيسيون قالت لي عاود لي فازت دو تير بالليل نعاود لك لهناش قال لك في المنصب حكي لك على لابور نتاع كل واحد فيهم ومن بعد جا قال لك ساشون كو لابور اتريبيوي احمد المنتصر هذوما الزوز مع بعضهم راهم قد اول انفورماسيون تمشي تكتبها وجا قال لك من بعد معناتها هذوك الزوز قد سي بون لانفورماسيون هذه خديناها اش معناتها كان طلعوهم هما الزوز شنو نعملوا اوتوماتيكمون بيهم هما يسوفي طلعت الزوز مع بعضهم تقسمهم على اثنين يعطيك لابور تاع كل واحد فيهم اوكي باهي قام السؤال الاخر واش قال لك من بعد قال لك لابور نتاع منظر لو بريزونت دو تيير معناتها لابور نتاعو il est égal à 2 tiers من لابور توتال نتاعهم الزوز de l'apport attribué à Ahmed plutôt à Ahmed ou شو اسمه ou منتصر مش plus ou منتصر لأن مكتوبة ou ريتو كلمة ou et elle change complètement l'énoncé قال لك أحمد l'apport نتاع منظر il représente 2 tiers soit من l'apport نتاع أحمد وإلا من l'apport نتاع منتصر donc أنا لهنا باش نطلع l'apport نتاع واحد فيهم باش نعمل puisque 2 tiers منظر égale à Ahmed donc automatiquement 2 tiers من l'apport نتاع منظر égale à l'apport نتاع أحمد donc أنا باش نطلع l'apport نتاع أحمد شو لازمني نعمل اللي سألتني كانت تنجم تجاوبني كان فهمت الفازة معناتها دون تنجم تجاوبني نستنى كانت تحب تكتب الريبونس Normalement, l'apport نتاع أحمد نضربه في 2/3 هكا. لا أنت ساعة ما عندكش لابور نتاع أحمد، أنت عندك لابور نتاع منظر، وقال لك راه وليدو اللي عند منظر هو إيتيكال 2 tiers بارابور شنو عند أحمد. دونك أنا باش نمشي من لابور نتاع منظر باش نرجع نتاع أحمد نعمل 100,000 sur 2 tiers. نعمل 100,000 puisque لهنا 2 tiers أحمد إيكال à منظر. دونك أوتوماتيكمون شنو لازمني نعمل 400,000 ها؟ sur 2 tiers. تضربها fois 3 deuxième مش 2 tiers fois 3 تقسم sur 2 خاطرك باش تتقلب هي دونك تضرب في 2 sur 3 هو اللي يجي لنا الشوالي 3 sur 2 هي باش تتقلب ها؟ باهي دونك لهنا باش نعملو 100,000 fois 3 نكتبوها هوني 100,000 fois 3 sur 2 ça va nous donner 150,000 puisque أحمد باش تخدمها بالرجل باش تخدمها بالرجل دو 3 بالرجل دو 3 صحيح مي بلوتو باش تخدم البلايص انت ما عندكش رجل دو 3 هنا خاطر كان جاو عندك دي بروبورسيون وقتها نحكيو على رجل دو 3 مي هوني جوست عندك معناتها ايكيفالونس ما بيناتهم هذا لابور نتاعو هو 2 تير من لابور نتاع السيد الاخر دونك بيسكو حاجتي باحمد كهو نجيب ال 2 تير من هنا تولي 3 دوزيام على خاطر لو فوا معناتها حاجه كانت الفوق يجيبها منها تولي اللوطه واللوطه اللي تجيبها من الشرفه تولي الفوق
Donc, puisque Ahmed a 250 000, donc Montassar a 250 000. Est-ce que là, je monte le capital social de l'entreprise? C'est bon, pas l'année. 150 plus 150 plus 100. أما أنا توا مازال ما طلعتش لابور نتاع مونتاسار بالكدا، خاطر لابور نتاع مونتاسار عنده دي زيسبيس ديبوزي اون كيس اون انكونو. كيفاش باش نطلعوا لي زانكونو نتاعنا؟ نكتبوا الفورمول ابور ايكال élément d'actif moins des passifs. ديما تكتب فورمولاتك ومن بعد تعمل simplification. Signifie que 150 000 égale جيب معاه هو لوجيسيال تكتب 10 000 وتكتب فوقها لوجيسيال كيما قلت لكم باش من بعد كي تتراسي في البيلان نتاعك تسهل على روحك الخدمه. اوكي؟ ومن بعد نجيو نحطو كاميون 60 000 matériel de transport plus 40 000 marchandises stock plus X اللي ما نعرفوش اللي هو les espèces déposées en caisse moins 10 000 moins 10 000. علاش نقصنا كان 10 000؟ خاطر قالوا باش يقبلوا خاطر قالوا باش يقبلوا نحنا باش نحسبوا لي ديت اكسبتي بار لونتربريز، يعني ما نحسبوهمش الكل، هما قالوا باش يقبلوا نصهم هكا. نجي نعمل توا نحسب لي زيليمون اللي نعرفهم نتاعي اللي هما 10 plus 60 plus 40 ça va nous donner 110. Donc نعاودو نكتبو signifie que 150 000 égale à 110 000 plus x moins 10 000 signifie que 110 000 moins 10 000 égale à 100 000. 100 000 qui نجيبها من هون نشتغل 150 000 moins 100 000 égale à x signe égale à 50 000. Je نكتب فوقها 50 000 نتاعي نكتب فوقها بنك. اوكي؟ كملنا لابور نتاع منتصر. نمشيو توا لسي احمد. L'apport d'Ahmed, puisqu'il a une ancienne entreprise, son apport il sera calculé avec la formule suivante. D'abord, il y a un nouveau associé, nouveau. Tawa, l'ancien associé, qui au coup l'ancien, il dispose d'une ancienne entreprise. Ok? Ben, apport égal. SNC, la situation nette comptable de l'associé est là, plus le fonds commercial. Ben, maintenant, est-ce que قرركم les plus-values et les moins-values ولا هذا السؤال الأولاني. Mais je vais vous donner la formule générale de l'évaluation des accords. Des facs اللي يخدموا على les plus-values et les moins-values اللي هما يصيروا في les éléments d'actifs et d'autres facs اللي ما يخدموش عليهم بالكل. Mais je vais les mentionner dans toutes les situations. Plus plus-value, moins-value. Principalement les plus-values et les moins-values sur les éléments d'actifs. X c'est 50 000. Donc, les plus-values et les moins-values sur les éléments d'actifs, هما شنو؟ juste remarque صغيرة ونكمل من بعد باش نحسب الاستنسي وكل شيء. Les plus-values et les moins-values sur les éléments d'actifs هما شنو؟ أنا كي نبدا جايب انتربريز قديمة شاري تيران ب 50 000 دينار par exemple. التيران شريته ب 50 000 دينار 10 سنين التالي باش يقعد ديما مقيد في البيلان 50 000 دينار. هذاك tout en respectant le principe du coût historique. Le principe du coût historique, العباد اللي باش تعمل عامل جاي كونتابيليتي يقراو بالكدا باغ ليتا هو شنو؟ هو يقول لك انت ليموبيليزاسيون تشريها اليوم بسوم، السوم هذاك تقعد ديما مقيده به تقعد ديما مقيده في البيلان بالسوم هذاك افي حتى لين تبيعها والا تسكر السوسيتي. La situation de fusion d'entreprise, هي situation اللي عندنا توا، elle est interprétée comme étant une
situation de cessation d'activité et d'ouverture d'activité. أنا كي باش نسكر شركتي ونحل معاك سوسيتي جديدة، الشركة القديمة صار لها نحال تخش عليها سكرت، وقت اللي تسكر السوسيتي نتاعك il faut évaluer les éléments d'actifs في الوقت نتاعهم توا. هذاك علاش لا فورمول اللي بلي لوجيك نمشي نجي نعمل بلو فالو اي لي موان فالو. اوكي هذه رمارك صغيره. دونك لي بلو فالو حاجه شريتها عندي 10 سنين بديني ب 50000 سامحوني، توا تسوى 100000 زادت فالورها ب 50000 نجي نقيد غادي بلو فالو دو 50000. دونك سوا باش يقول لك في الاكزامان بلو فالو والا يجيك يقول لك ماجوراسيون. Le terrain, il sera pris avec une majoration de 50%. Soumou, là, on a 1,5, à qui il soumou, je dis. Ou la majoration égale à combien? Soumou, on fait 50%. Ok? Les moins values, l'axe. Une minoration, une détérioration de valeur, réduction de valeur, حاجة كنت شريها ب 300 ولا تسوى 200, donc عندي moins value. Ok? bien. هذه حاجة. Donc, توا باش تعطيو l'SNC, الفورمول نتاع l'SNC. C'est la situation nette comptable. La SNC est calculée de deux manières différentes. La SNC se calcule de deux manières différentes. Les deux manières différentes, je préfère utiliser toujours la première méthode. وقت اللي يبدا عندي une balance. أما وقت اللي يبدا عندك bilan total actif حاضر وكل شيء حاضر تخدم avec la première formule. أنا باش نعطيهم لكم الزوز bien sûr. ما نخليش ما نعطيش information ناقصة. La première formule نتاع SNC. Capitaux propres moins les actifs fictifs. شكون ينجم يقول لي شنو هما les actifs fictifs؟ وقداش عندي من éléments d'actifs fictifs؟ ثلاثة les frais préliminaires, charges à répartir ou frais d'émission de la شنو وحدي. Oui, c'est bien. صحيح. Les frais, les actifs fictifs. شنو هما les actifs fictifs؟ Bien sûr, باش نقول لك تقراهم في السمستر الثاني، باش نجاوبك عليهم توا. Les actifs fictifs sont les éléments et les dépenses fictifs dépensés par l'entreprise et qui ne vont pas générer des avantages économiques futurs. Je m'en attends. Et là, on fait une publicité, ou réception utile, ou assemblée générale, ou buffet, ou quoi, juste pour annoncer l'entreprise. Et donc, comme le col des dépenses, tu t'appelles les frais préliminaires, c'est quoi les frais de constitution et de création de l'entreprise. Et tu vas te dire, je sais que la société interne, tu dis, je travaille dans la société. Les dépenses, les sarftons, et nous, on a une plus-value pour l'entreprise. Et nous, qui nous avons réception في hôtel, ولا نعمل assemblée générale في بلاصة معروفة على الآخر، بجوست يقولوا هكا يعطي صح عمل assemblée générale ياسر كبيرة وكل، alors ça va pas rapporter de l'argent pour l'entreprise. Juste, elle va dépenser encore plus. Mais la loi autorise les entreprises باش يعطيوها في الكونت fait préliminaire ويقعدوا يمورتيو فيهم. Donc, on ne les prend pas en considération. خاطر مصروف زايد صرفته وكها. فما كيما هكا مصروف زايد صرفته. Charges à répartir هما شنو هما؟ Ce sont des dépenses principalement نحكيو على la formation du personnel qui est relativement coûteuse اللي انت خلصتها en contrepartie ماهيش تجيب لك حتى شيء زايد. Ok, la formation elle est nécessaire باش الماكينه تخدم، اما ماهيش تجيب لك حاجه زايده، معناتها ماهيش تجيب لك دي برودوي للانتربريز، ماهيش ايموبيليزاسيون باش تصنع وتجيب لك فلوس، انت مصروف صرفته اون كونتربارتي ماكش باش تعدي عليه حتى شيء، اوكي؟ لي فري ديميسيون اي بريم دو رامبورسمون هذه بركه باش نقول لك تقراها في السيمستر الثانيه في الشابيتر امبران اوبليغاتير، اما نفسر لكم اللوجيك نتاعها شنو فري ديميسيون اي بريم دو رامبورسمون برينسيبالمون سور لي امبران اوبليغاتير، انت عندك دو تيب دامبران base تقرا في الماتفين l'emprunt individu اما عندكم un autre type d'emprunt اللي هو l'emprunt obligataire. C'est quoi l'emprunt obligataire? L'emprunt obligataire كيفاش تاخذ un emprunt auprès des autres membres de plusieurs personnes. انت وقت اللي تمشي تاخذ l'emprunt هذاك انت حاجتك بفلوس، تبيع لهم دي زاكسيون تسوى 10 تبيعها ب 9 وتخلصوا في 11. ال 11 و 9 la différence entre la valeur de remboursement et ce que j'ai obtenu réellement. هذيك la différence ما بيناتهم elle est constatée en prime de remboursement. انا كنت censé نتسلف فلوس كي ايوه الناس من البنك، انا قلت باش نتسلف فلوس مع d'autres personnes باش ناخذ اكثر فلوس. Donc la prime de remboursement c'est une charge que l'entreprise aurait dû éviter. Les actifs fictifs ont des charges que l'entreprise n'est pas dans l'obligation de constater ou de payer, mais réellement, malheureusement, elle les a payés. Et donc, tu dis, تحل معايا الشركة المصروف الزايد ما استعرفلكش بيه.
هذاك علاش les actifs fictifs نحيو. Juste parenthèse صغيرة خاطر برشا يلقاو des difficultés concernant les actifs fictifs. يشوفوها comme étant un trou noir. ما تعطيش انت الفري préliminaire, c'est bon, va. Ok? Donc la deuxième formule, total actif réel moins total passif. مشكل الفورمول هذه تشبه الفورمول هذه. اي وي تشبهها بالضبط. الزوز on va éliminer les passifs نتاعهم. اش تقول لك هي الفورمول هذه؟ تقول لك انت قداش يسواو لي زيليمون داكتيف نتاعك الا لي باسيف كريدياتك. من الاخر قداش تسوى لونتربريز لي سي لا سيتواسيون كونتابل بالعربي. قداش تسوى لونتربريز من بعد تخلص كريدياتها الكل. هذا هو اش معناتها لا سيتواسيون كونتابل. Avec actif réel égale à quoi? Égale à total actif du bilan moins actif fictif. Les outils maintenant. Ok? Qui m'a montré que j'ai une correction juste j'ai كل élément نوصل له نفسر الديتاي وندخل في les cas particuliers نتاعو الكل. خاطر هذا c'est le plus important. C'est très important كي نصلحوا شي un seul exercice وبعد اي cas bilan ويجيك على 10 بوان تخدمه انت تكون ساتيسفي وانا نكون ساتيسفي. اما خير ولا نمشي نصلح 4 اكزرسيسات كوريكسيون تاع الكوريكسيون تاع نبعث لك امبريمي اقراها وحدك وشيخ فيها روحك وحدك. اما لي تي ديتاي هذوما هما لازم تفهمهم. لازم ديما تمشي على الاكستريم تاع الحكايه باش تنجم انت vous maîtrisez bien les atouts تاع الكونتاب. خاطر الكونتابيليتي هي تري فاسيل جوست شويه لوجيك وبرشا ريفليكسيون. اوكي دونك انا باش نحسب توا ليسنسي تاعي نجي لهوني نتعدى احمد. وي شكون باش يسمع حاجه؟ باهي دونك اكورد احمد نبدا بالاسنسي. عندي لابور نتاعو. باهي حاجه اخرى لو فون كوميرسيال قبل ما ننسى يعني ايفيدامون لو فون كوميرسيال هو شنو؟ هو الاصل التجاري بالعربي. باهي وباز راكم برشا تفرجتوا في شوف لي حل وتعرفوا شنو هي الفازه نتاع وقت اللي البيجي عنده الاصل التجاري ما تنجمش تخرجوا الجنات. الاصل التجاري هو شنو؟ انت كل ما تقعد في بلاصه باش تعمل اسم باش تعمل كليونات العباد باش تولي تعرفك. دونك اوتوماتيكمون ولي عندك سكون ابل لو فون كوميرسيال. Le fonds commercial il est créé 2 ans après l'entrée en exploitation de n'importe quelle entreprise. شنو هو الفون كوميرسيال؟ لو فون كوميرسيال هو الاسم تاع السوسيتي، الريبيتاسيون تاعها سور لو مارشي اي سان كارني دو كليونتيل، لي كليون فيديل اللي عندها. علاش لاسوسيي القديم ما نعطيوش فون كوميرسيال حسب رايي ولاسوسيي جديد نعطيه فون كوميرسيال؟ اي با سي تري سامبل. انا كي نجي نحل سوسيتي يجيو مندسر لو موند اللي يحلوا سوسيتي يسميوها MM par exemple مش معايا يجيو يحلوا السيتي يسميوها MM. وقداش لازمهم وقت باش يتعرفوا. نعطيكم اكزامبل سامبل وبازيك وديما نعطيه الاكزامبل هذا خاطر تشوفوا فيه كل يوم. انا نحب باتيسري مشيت حليت باتيسري سميتها شي امين. الباتيسري باش نحلها العباد بوغ مو فيغ كونفيونس ويشريو من عندك الماكله برينسيبالمون الحلو لازمك بريود طويله حتى اللي يجي ويستانسوا ويذوقوا ويجربوا اكسيتيرا. مشيت شريت دخلت اسوسي مع غورمونديز نزلت نعلق في الافيش نتاع الحانوت نتاعي العباد ديجا بالصف قالوا لي نحب نعدي كوموند قالوا عدي لي 2 كيلو نزلت ما حليتش. علاش كيسكو جي غاني كي لورسكو جي راتاشي مون نون افيك غورمونديز جي غاني لا كليونتيل. لي كليونتيل نتاع غورمونديز جايني اللي يبدا متعدي دو باساج كي يشوف شي امين مي با يقف اما كي يلقى غورمونديز يقف. دونك علاش نعطيو فون كوميرسيال للاسوسي القديم اللي عنده اونتربريز قديمه؟ على خاطر تو سامبلومون خاطر جايب معاه كليوناتو. انا لورسكو جو ماسوسي افيك لونسيان معناتها اللي عنده لونسيان اونتربريز ديريكتومون باش يجيو لي كليوناتو من غدوه نبدا نبيع. اما كان نحل وحدي لازمني برشا باش تعرف سو لو مارشي. اوكي جوست بارونتيز صغيره. Donc 150 000 égale à SNC plus fonds commercial ومش ديما عندي فون كوميرسيال لازم يكون لابور اكثر من الاسنسي باش نحكي على فون كوميرسيال. اوكي باهي دونك اسنسي نتاعو يبان كوا
نمشي نهز توتال اكتيف 235 نقص منه لي فري بريليمينير نتاعي اللي هما 5000 ونقص منه التوتال باسيف اللي هو عندي هو 10 و10 و 10 اخرى و 60. دونك لي باسيف نتاعي الكل بلوتو لازم نمشيو نطلعو ساعة لو ريزولتا دو ليكزيرسيس اللي هو يعطونا اون انكونو. كيفاش باش نطلعو لو ريزولتا دو ليكزيرسيس en utilisant le principe de la partie double باش نمشي نعمل 235 نقص منه 60 ونقص منه 110 ونقص منه 10 ونقص منه 20 و 10 و 10. Donc le résultat de l'exercice est apparu le flux lancé, il est égal à 15 000 dinars. على خاطر في اللي lancé هوني il est inconnu. Donc 15 000 dinars. Donc هوني احنا نجيو باش نحسبوا لي باسيف نتاعنا باش ناخذوا rémunération personnelle نزيدوها l'échéance à moins d'un an sur emprunt courant. ما ناخذوش لي ريزيرف. علاش ما ناخذوش لي ريزيرف؟ على خاطرهم ce sont des capitaux propres. نمشي نهز dépôt et cautionnement plus 10 اخرى نهز l'emprunt bancaire plus 60. Donc l'année ça fait 90 000. Donc 2,35 moins 5 moins 90. شعطينا 140 000. Les CNC نتاعي 140 000. La Paul 150. قداش فون كوميرسيال؟ 10 000. 10 000. باللي باش نسألك يا أخي في اللابور متاع أحمد قد لقيت هالكونت بنك 50 000. مش نورمالمون تلقى 30 هي مش 150 الا الصوم نتاع لابور الاخرين الا اللي جابهم الكل 150 الا 10,000 الا 60,000 الا 40,000 الا 10,000 هكاك ولا 60,000 الا 40,000 الا 10,000. انت هذه كانت بالموا لهنا كي تجي ما غاديش تولي اوصلي ما تمشيش تقلبها ديريكتومون ما تغلطش الغلطه هذه. احسب لي زاكتيف هوني اخر حاجه هي قبل البلايص راك تنجم تغلط. هذه حاجه تكوني بالموا تلزم هوني تنسى اللي تبدا بالبلوس. انا اش عملت هوني؟ عملت 10 بلس 60 بلس هنا عملنا 10 بلس 60 بلس 40 جاتنا 110,000 نقصت منها 10,000 نتاع العمره. قداش قعدت لي 100,000. دونك 100,000 كي نهزها من هوني 150,000 moins 100,000 égale 50. انت عندك غلطه في الكالكول كيلكو بار. يا اخي الفري بريليمينير مش هما تابعين الفون كوميرسيال؟ مش ما نعاودوش نحسبوهم مره اخرى؟ شو الفري بريليمينير مش هما تابعين الفون كوميرسيال ولا تابعين لونتربريز الجديده؟ ليه les frais préliminaires ça n'a rien à voir avec le fonds commercial. كونت واحد من les frais préliminaires. انت les frais préliminaires اللي حكيت عليهم لهنا هما نتاع لونتربريز القديمه اللي جايبها معاه. دونك علاش نحيدهم؟ ما نعاودش نحسبهم. ما يتقيدوش في الانتربريز الجديده نورمالمون. اي فوالا هذا ايش في بالي يعني انا. وانا اش قلت لك اي على فيها نحسبناهم نحن في الليسانسي مره اخرى مش ناحيتهم 50,000 ولا لا؟ نقصتهم موا هذه راهي نقصتهم les frais préliminaires. اي علاش نعاودوا نقصوا فيهم مره اخرى في الانتربريز الجديده؟ قاعد نطلع في الفون كوميرسيال نتاعي انا لازم تنقصهم على خاطر هذيك هي القاعده هي توتال اكتيف ولا اوتر اكتيف نون كورون ولا توتال باسيف. الانتربريز الجديده راني ما وصلتلهاش قاعد نحسب انت قاعد يعني توا طلع في الفون كوميرسيال فهمتك؟ مش في الانتربريز الجديده دونك. هو قاعد يمهد باش يطلع لنا الفون كوميرسيال تو. اي سي بون فهمت ميرسي. دو ريان. دونك طلعت الفون كوميرسيال شو مازالي باش نطلع سي بون خرجت ليزيليمون تاعي الكل توا نتعداو التراساج تاع البيلون بويسكو ديجا كل شيء حاضر الكونت بونك حاضر نمشي نشوف قداش عندي من مرة تعاود الكونت بونك. عندي هوني بونك 40,000 هوني بونك 50,000 وعندي هنا الكونت بونك في 23,000. Donc le compte banque de la nouvelle société
société, باش يكون فيه 40 plus 50 ça fait 90 plus 23 ça fait 113. هذا الكونت بانك نتاعك باش يكون فيه. بيان سور انت توا واش تمشي تعمل جوست باش نوريكم باش نمل عليكم كيفاش تراسيو البيلان باش تلقوا الوقت. ريت البيلان وي معروف حتى تدخل ما جوجل ميت ما نعرفش اسمه ما معروف. شكون الميكرو تاعو؟ ودي سكر الميكرو. يا محي يهديك. سي بون. دونك البيلون جديد نتاعنا باش نربحوا الوقت وباش هكاك ما تخرجش تخمم شنو تحط في البيلون وشنو ما تحطش. ريتو البيلون اللي عطاهولك لهنا نتاع لونتربريز نتاع مونتاسار عاود تراسي البيلون وهز لي زيليمون نتاع لونتربريز نتاع مونتاسار وابدا. بيان سور نبداو بليزيمون انكوربوريل ومن بعد ليزيموليسيون فينانسيير وبعد نعطيو الستوك وبعد نعطيو الكليون اكسيتيرا. ديجا ترى بعثيكم الكوريكسيون ديتايي. Le plus important en matière de comptabilité في البيلون تاعك هو ساعة لو كالكول il représente 70% de la note وبعد البيلون هذيك تراساج وبرشا كونسنتراسيون. انا متاكد اللي كان تتبعوا لي ميثود هذوما اللي تكتب لي بون ايكيبمون ماتريال فون كوميرسيال بون كونترا ماتريال لوجيسيال اكسيتيرا امبوسيبل تخرج في البيلون بعد يجيك اكيليبري من الضربه الاولى ولازم يجيك اكيليبري من الضربه الاولى خاطر ابري تو اسهل حاجه هي البيلون. اوكي باهي دونك نصور لكم الكوريكسيون ونتعداو للجورنال. C'est bon. Et donc, les formules, bon, déjà, ça oui. امين وين نلقاوها الكوريجي بعد وين تحطها؟ انا كي باش تعرض الفيديو غدوه الصباح ان شاء الله الفيديو تكون هبطت. مع تلقاو ان ليان بي دي اف فيه لي زيكزامان اللي وعدتكم بهم وفيه لي سيت كاد اكزامان اللي وعدتكم بهم وكل. بيان سور باش يكونوا التيرني بين لي اتش سي لي اس جي ولي سيك وكل باش هكاك معناتها فوزوغي معناتها بلوس ديدي سور لي زوتر اكزامان. هذه حاجه. في نفس الديان درايف هذاك تلقاو ريزومي نتاع الكونتايوين الكل فيه كيفاش تعدي في الجورنال كيفاش تعمل كل شيء. ريزومي اللي عملوا هنا بيان سور وفيه لي ديتاي الكل ولي زاستوس نتاع كل شيء تلقى فيه معناتها ديجا كل شيء. وتلقاو ليكزامان هذا تحطوا لكم في فيشي واحد بي دي اف بلوس لا كوليكسيون ديتايي. انا ديجا صورتها اظن هبطت لكم نبعث لكم بعد جو لا بارتاج سور لو جروب نتاع جي دي او اس سي. بارتاج الكوليكسيون اللي صورتها بالتليفون وغدا تلقاوها اون بي دي اف او كاو تحب تطبعها ولا حاجه. اوكي باهي. بارتي 2 البارتي 2 هي سامحوني في الكلمه سي لا بيت نوار دي زيتيديون اللي هو يقول لك الجورنال من غير ما تكسر فيه راسك راهو صعيب وما عندك ما توصل فيه. تحب تعرف علاش الجورنال برشا يقولوا لهم صعيب وما عندهم يوصلوا فيه الجورنال خاطر تو سامبلومون ما يقراوش لينونسي. اهم حاجه في البارتي جورنال هي سي لاناليز دو لينونسي. تعمل الاناليز نتاعك الكل قبل ما تبدا تخدم. علاش؟ خاطر انت نتصور صارت عليكم برشا الكل صارت لكم هذه مره ولا مرتين ولا مازال ديما تصير. تبدا تخدم في اوبيراسيون شيخ وفرحان وتعدي فيها تطلع اوبيراسيون بلانش. تطلع الاوبيراسيون هذيك تعدى بعد 3 ايام 3 اوبيراسيونيل. جو سي تري بيان اللي برشا تحطوا في السيتواسيون هذه باغ اكسبيريونس نعرف اللي برشا يغلطوا فيها الحكايه هذه. Et ben je vais vous montrer les astuces et les étapes à suivre اللي عمرك ما باش تغلط في لي اوبيراسيون وعمرك ما باش تطيح في البياج نتاع تبدا اوبيراسيون بلانش وانت تعديها. انت كيفاش تعرف روحك اللي الاوبيراسيون هذيك راهي اوبيراسيون بلانش وانت غلط؟ ما انت باش تخدم في الاكزامان 9000% من لي زيتيديون مش 90% ولا 100%. 9000% ايش يعملوا؟ جورنال يبدا يدرس في الجورنال نتاعو يخدم ديريكتومون يقرا ويعدي. Je vous garantis que la majorité des examens, l'opération l'oula الثانية الثالثة حلوة.
achat, vente. ومن بعد التدرب الصحيح، ومن بعد يجيك الروتور، يجيوك لي زيفي، يجيك الروتور، رابي، اسكونت، اكسيتيرا. دونك انت باش ما تحش في البيج هذاك، تقرا لي زوبيراسيون الكل، تكتب على اليسار هوني في المارج نتاعهم شنو لازمك تعمل في الدات هذيك، تعرف روحك قداش عندك من ارتيكل لازم يتعدى في الجورنال، ومن بعد تبدا تخدم. باش نوريكم الميثود هذه برشا تضرب تضيع وقت بيان سور. كي نبدا نعمل في الاناليز ولا نفسر في الاناليز جينيرالمون لي ستوديو يقول لي تضيع وقت هذاك وعلاش نعملوا فيه. انت اوبيراسيون بلانش جيت عديتها في الدات هذيك، فقت اللي هي اوبيراسيون بلانش بعد بنهارين، عندك حلين. يا اما باش تفسخها الكل بالافاسور شويه تدهن، تفسخ الكل بالافاسور وتعديها صحه في بلاصتها بيان سور، الديستريسي واكزامان والوقت ما عادش ولازم تكمل في ساعه، تفسخ لي فالور من غير ما تنقلهم. شنو راسيك تعمل؟ تعاود تقرا في لي فالور من لي نونسي، تعاود تعمل الفاتوره مره اخرى، تعاود تحسب الفاتوره مره اخرى، وتلقى اوبيراسيون هكا كبيره كاتب فيها اوبيدر كبير. باش دار انت في اوبيراسيون بلانش ضيعت لي 4 دراج ربع ساعه في اوبيراسيون بركه، وكان تقرا الاكزامان في 10 مينوت، هكا 4 دراج ربع ساعه ماكش باش تخسرهم. دونك دو بريفيرونس تقرا لي لونسي، تحضر الاناليز نتاعك ومن بعد تبدا تخدم. باش نعمل اناليز في تابلو صغير اللي من غادي، ومن بعد باش نوريكم كيفاش نخدموا الاكزامان، ومن قبل ما نبدا نخدم في الاكزامان نبدا عارف روحي قداش عندي من فاتوره نورمال، قداش عندي من فاكتور دافوا، قداش عندي من ارتيكل، قداش من الارتيكل باش نحضر في الجورنال، وقداش نخلي له اسباس. هذا الكل تعملوا قبل ما تبدا تخدم في الاكزامان تاعك. إلي تري امبورطون، مش كيما انت تراسي لي جورنال وفي كل ارتيكل تزيد مسطر تقعد تسطر، مش كيما تصبهم الكل 12 14 ارتيكل تحضرهم بلاصتهم مره واحده. كوبي كولي، il faut procéder par élimination. Le principe اللي نقري بيه واللي نخدم بيه برانسيبالمون هو شنو؟ لازمك ديما تمشي باغ إليميناسيون. انت كي تطلع في الكهرباء اش تعمل؟ تسكر الباب اول حاجه، من بعد تحط كونتاكت، من بعد تشوف الريتروفيزور انتيريور، من بعد تحط سانتور، من بعد حتى في القرايه لازم تكون هكاكا، تقرا تاناليزي تحضر تنقل ومن بعد تحسب. اوكي؟ هذا احسن برانسيب واكثر حاجه اللي فو غارونتيس لا نوت وتخليك ما تغلطش. باش نكتب توا الاداه نتاعي لهنا. Le 2-3, le 3-3, le 4-3, le 5, le 6, le 7, le 8, le 9, le 10, le 16, le 21, le 23, le 25, le 26, 27 et 29. توا باش نبدا نقرا بالopération et à chaque fois نمشي نكتب بحدها شنو لازم يتعدى في الopération هذيك. تابعوا معايا. Achat de marchandises à crédit du fournisseur ABC, la facture indique montant brut 20 000 dinars, remise 5%, TVA 18%, Paul hors TVA 100 dinars, TVA 12%. Bon, l'examen est plus courtine, donc on n'a pas fait les taux dimanche. Avant la loi de finances 2017, donc automatiquement on a fait les taux de 18 ou de 12. À la base, les taux de TVA égale à 19 et 13%. Charmant l'année, achat fournisseur ABC. اغزر ليش نكتب فلاش achat ونكتب بعدها ABC. شكون الفورنيسور؟ لي زاسوس في الاكزامان هما شنو هما؟ نحطوا في كادر لي مونطون، نحطوا في سيركل لي تو ونسطروا 4-5 مرات على لي مود دو ريغلومون. هوني achat كريدي، نجي نكتب هوني كريدي. Achat de fourniture de bureau par chèque bancaire, la facture indique montant brut de 100 dinars et 28%. Achat stocké de fourniture. Achat stocké de fourniture. Bon. Le 3.
de 1/5 des marchandises. Retour de 1/5 des marchandises achetées de ABC. J'ai l'ABC, j'ai بنو فلاش. L'opération اللي صارت لهنا باش نرجعها لهنا. فهمتوا علاش نعرف الاناليز؟ باش نعرف نجيب لي فالور نتاعي بعد. ABC et réception le même jour la facture d'avoir. Donc on y a un retour 1/5 ABC. Juste remarque صغيرة. Supposons que quand j'ai l'année au calque retour des marchandises achetées du fournisseur ABC le 2-3 ويقف. ما يقولكش réception de la facture d'avoir. Automatiquement ما تعدي حتى شيء. وقت اللي يرجعوا السلعة وما يعطينيش فاتورة c'est une opération blanche. رجع السلعة ويعطيك الفاتورة وقت تتعدى الأوبيراسيون. ردوا بالكم ما نعديو أوبيراسيون في الجورنال ما نحكيو على أوبيراسيون كونستاتي دون لو جورنال كاين وقت اللي الأوبيراسيون سي بون تعدي. أما كان أنت الأوبيراسيون يحكي لك الحكاية وما يقولكش شنو فاتورة ولا أكسبتاسيون. Opération blanche. Ok? Donc, le 6. Reçu et règlement par chèque bancaire de la facture STEG du mois de février N, montant brut 500 dinars. Donc, نكتبوني achat non stocké. Banque. Le 7. Le fournisseur ABC envoie la facture d'avoir indiquant un rabais de 5% sur les marchandises gardées. نعاود نرجع للBC الأولاني نهبط منه فلاش facture d'avoir rabais 5% gardé. بعث لي facture d'avoir. منين نجيب لي فالور نتاعي؟ نجيبهم بالفاتورة الأولى بالكل. علاش؟ خاطر قال لي ABC. Le 8. Vente de marchandises au client XYZ. La facture indique montant brut, remise 5%, escompte 2%, Paul 18%, Paul TVA 18%, Paul 300 dinars, TVA 12%. Le transport a été effectué par le camion de la société Yasmine et les sociétés internes. La société Yasmine, réception d'un chèque bancaire. الترانسبور باش نقيدوه في وسط الفاتوره نتاع لي كليون وباش نعديوها في الجورنال برودوي دي اكتيفيتي انكس. دونك نجيو نكتب فونت اكس واي زد لازم ديما نكتب اسمه فيرغول برودوي دي اكتيفيتي انكس. معناتها ما ننساش نعدي برودوي دي اكتيفيتي انكس نتاعي في وسط الاوبيراسيون. Le 9.3. Reçu et règlement de la facture multitube pour la préparation des catalogues publicitaires. Donc, les frais publicité. Le 9, frais publicité. كيفاش خلصناها؟ ما قالكش le mode de règlement نحطو بنك. Le 10. Retour de 1/3 des marchandises. Retour de 1/3 des marchandises reçues du client XYZ, l'entreprise accepte d'accorder à XYZ un rabais de 10% sur les marchandises gardées et lui envoie le même jour une facture d'avoir et un chèque. Donc là, باش يرجعنا 1/3 des marchandises وباش نعطيوه rabais de 10%. شنو نعمل انا توا؟ بويسك هذا في الباج الثانية مش مشكل ماني انا كاتب اكس واي زد لهنا باش نجي نعمل لو 10 اوبيراسيون تاع لو 8 3 ريتور رابي رجعت له السلعة وعطيته ان رابي. Donc le 16. Le fournisseur ABC accepte d'accorder à la société Yasmine un escompte de 2% pour tout règlement avant la date du 33. نعاود نقرا l'opération مرة أخرى وانتم توا باش تقولوا لي est-ce que c'est une opération blanche ولا باش نعديها في الفاكتور normalement في الجورنال العادية. Le fournisseur ABC accepte d'accorder à la société Yasmine un escompte de 2% pour tout règlement avant la date du 33 M.
est-ce que l'opération est je تعدى في الجورنال oui ou non قولوا لي ان شاء الله ما غلطتوش عاد عاودنا نعم شنو هي l'opération عاودها لنا قال le fournisseur ABC accepte d'accorder à la société Yasmine un escompte de 2% pour tout règlement avant la date du 33 N. اي ما عنديش اسكونت خاطر افون اذا كان افون يبدا عندي اسكونت معناتها كان خلصته افون دات هذيك افون وقتها عندي اسكونت اما توا ما عنديش صحيح سي اون اوبيراسيون بلانش paiement de la prime d'assurance annuelle par chèque bancaire 4500 dinars avec de bonus assurance banque. Le 23, achat en espèces de timbres postaux pour 20 dinars, timbres fiscaux 36 dinars. Donc, timbres postaux, il les frais de timbre et télécommunication, timbres fiscaux, il fait État et TCA et versement assimilé. Mais, achat en espèces de carburant pour 50 000 dinars, on a dit achat stocké de fourniture et du matériel, de matières premières et fournitures et carburant, reçu du virement bancaire des commissions pour 3 000 dinars hors TVA. On a reçu un virement bancaire, donc on va débiter le compte banque et on va créditer le compte commission. Ça, un virement le compte à l'entreprise. Paiement du loyer annuel par chèque bancaire 12 000 dinars. On a payé le loyer, donc automatiquement, charge de débit, location, ou le crédit, le paiement du loyer. Le 29, règlement du fournisseur ABC par chèque bancaire et réception le même jour de la facture d'avoir. Le 30 ou les la facture d'avoir. Donc, le 29, facture d'avoir escompte au paiement. Ok? Ben, puisque je n'ai dit comme quelques opérations, ben, je n'ai des opérations dans ABC du col. Je n'ai l'opération dans le 2, liée à ABC. Je n'ai l'opération dans le 5, liée à ABC. Ou je n'ai l'opération dans le 7, dans la B. Ou je n'ai l'opération dans le 16 et opération blanche. Ou je n'ai l'opération dans le 29. Il y a l'opération d'arrabé ou le paiement. C'est la partie la plus difficile et la plus délicate en matière de comptabilité. حاجة أخرى قبل ما نبداو الورقة تاع الإكزامان تاعك هذه اللي باش تعطي بها الإكزامان تاعك تخلي لي 3 cinquièmes للفاكتور 2 cinquièmes للجورنال. الجورنال تاعنا صغير على الآخر. Normalement, pour l'examen, vous êtes en première année, les numéros de compte ils ne sont pas notés. فما اللي يقول لك نوتي واللي يقول لك ماهوش نوتي، مي انت تنجم تحفظهم كما تنجم ما تحفظهمش. اما اللي ما يكتبش نيميرو دو كونت لازم يمشي يقيد لي ليبيلي. اش معناتها ليبيلي؟ شنو هو صار في وسط الاوبيراسيون؟ هذه الرومارك الاولى. الرومارك الثانيه هذه ورقتي تاع الاكزامان، هذه الورقه نتاعي تاع الاكزامان. بون باش تولي هكا سي بلو لوجيك. هذه ورقه تاع الاكزامان تاعي، هذه الورقه الاولى وهذه الورقه الثانيه نتاعي تاع الاكزامان. الورقه نتاع الاكزامان كيما قلت لكم ماذا بيك ديما تلقى جورنال فاكتور، جورنال فاكتور. لازم الجورنال نلقى فاتورته قابلته باش الكوريكتور يجي يصلح يلقى جوستيف قدامه. اوكي؟ نبداو نعديو لي زوبيراسيون تاعنا. كيما قلت لكم جو باسي لوبيراسيون تاع لو 2 لو 7 et le 16 et le 29. Donc, قال لك achat de marchandises à crédit نحل الفاتوره تاعي، نكتب الدات نتاع الفاتوره في الفاتوره والجورنال اللي هي لو 2 3. Montant brut 20 000. Remise 5%, نكتب البورسنتاج اللي باش ما ننساش. Net commercial
من بعد عندي TVA ومن بعد عندي نت à payer ومن بعد نحط تحته ترانسبور TVA sur transport TVA sur port ومن بعد عندي بالدرجة نت à payer. باش تسألوني تو باش تقولوا لي شبيك حط البور وحده شبيك محطوط له تاع البور. باش نعمل une petite parenthèse concernant le transport et les frais liés. أنا هوني ترانسبور خلصتو أنا صح ولا؟ الترانسبور ماذا بيك ديما تحطوا له تاع علاش؟ خاطر اللي يخدم بالميثود تاع الفاكتور دافوار اللي يعاود لك الفاكتور انيسيال يعاود يقيدها كيما هي ومن بعد يحسب الفارياسيون اللي هي سي لا ميثود لا بلو لونغ لا بلو معناتها اللي تاخذ اكثر وقت. الترانسبور كي باش نعمل فاكتور دافوار بعد باش نرجعوا انا الترانسبور باش نجي نكلم الفورنيس الترانسبورتور نقول له اسمعني انت راه وصلت لي السلعه عندك نهارين انا اللي رجعت اشتري السلعه رجع لي اشتري فلوسي ما يهموش فيك الترانسبورتور سيرتو كي يبدا انترميديير يوصل يخلص يمشي على روحه يسانتيغيس با انتوما تعاركتوا ما تعاركتوش. الترانسبور ديما تحط اللوطه ومن بعد ترجع تثبت اسكو باش تقايد الفاتوره ولا لا. هذاك على الترانسبور ديما نحطوا اللوطه دونك كوني ريميز دو 5% نبداو نحسبوا تجيك 1000 19000 3610 19 plus 3,61 22610 الباور هوني عطاهون 100 دينار حسب 19%. Donc 19 000 fois 0,18 égale à 3420 plus 19 000 égale à 22 420. Donc on c'est 12 plus 112 égale à 2253. Je vais passer l'opération AD et le journal. C'est une opération d'achat. D'autres le résumé, le page 13, les opérations d'achat et de vente, fiche AD. Achat, marchandise, TVA, déductible, fournisseur d'exploitation, achat, fournisseur ABC, libéré intérêt. Fournisseur est en devenir à payer. L'achat marchandise يتعدى بالنت كوميرسيال. TVA déductible يتعدى بالTVA. نتعدى من بعد الأوبيراسيون تاع لو تروا. بون مانيش باش نعدي لو تروا ولو 4 خاطرهم ساهلين، نمشي لو تروا اللي هي صار فيها روتور. دونك هنا لو تروا هي لو 7 plutôt لو 7. نعدي لكم الفاكتور دافوار تاع الروتور تاع لو 7 3. Emile, le retour fait ça. 5, 3. Le 7 ça rabais, c'est ça, le 5. Le 7 ça rabais. Peut-être que je vous fais un le 5. Donc, il a retourné 1/5 des marchandises. عندك حل سواء باش تبدا بالمونطون بروت وانتهابك ولا تبدا بالنت كوميرسيال. اما اسهلك وربحا للوقت تبدا بالنت كوميرسيال. رجع 1/5 ناخذ النت كوميرسيال نتاعك نقسمو سور 5 باش يعطيك 3800. ريتو اللي بعد النت كوميرسيال هذا لهنا تعال تنقلوا نفسه. الترانسبور ما يتهزش. TVA n'est à payer. لهنا l'achat marchandise ما قيدتهمش لهنا نسيت شنو قايلهم ما قيدش ترانسبور للهوني. دونك l'achat marchandise تقيد بلاد كوميرسيال بلس سبور. علاش قيدتو هنا بلاد كوميرسيال بلس سبور؟ خاطر ما قاليش كيفاش وصل لي. دونك بار ديفو فورنيسور وصل لي بلي مايان نتاعو دونك نجمعها مع بعضهم. دونك هوني 19100
و TVA باش تولي 3432 باش يكون équilibré. دونك توا هنا تحسب 19% عليها و 0,19 باش تعطيك 22 plus 3,8 égale à 4522. Et نعمل retour de marchandise. Donc, je contrepasse l'opération. Je dis un fournisseur d'exploitation, achat ou TVA déductible. Les montants, on va maintenant. Fournisseur. Et puis l'opération par retour. Le 7, ça a un rabais. Mais il dit, facture journal. Ok? Le 7, ça a un rabais de 5% sur les quantités conservées. Et l'opération rabais, avec la variation directe. Nous facture d'avoir variation directe. نحط شقعد لي من الكوميرسيال نحسب عليه الربح نحسب عليه TVA نحسب عليه نيتا بي. علاش نعمل هكا؟ باش يعطيني لي فارياسيون ديريكت فارياسيون دو لا TVA فارياسيون دو نيتا بي. والا باش نجم تعمل اللي هي الميثود اللي نقريوها لكم برينسيبالمون واللي نقولكم يخدموا بها اما الكوريكسيون يجيبوها لهم هكا. شو يقول لك؟ الفاتورة الأولى تعمل لي فاتورة بعد الرتور وبالربح وبعد تعمل تاخذ TVA الأولى نقص منها TVA نتاع الرتور واللي تلقاه تنقص منه TVA نتاع لي مارشانديز غالتي باش يعطيك لا فارياسيون دو لا TVA النيتا بي كيف. علاش انت تعمل في هذا الكل وتحسب في الشيفر 6 و7 مرات؟ عمل لي فارياسيون ديريكت باش نخدموها الفارياسيون ديريكت. هو رجع 1 cinquième دونك اوتوماتيكمون شنو عدلو 4 cinquièmes. Donc, on a 19 000 sur 5 fois 4. Ouais, elle est assurée. Vous avez un cinquième, pas de vous l'argent. Il y a 15 200. ما تمشيش تنزل على الأرض تزروب على الكالكولاتريس. خليها اضربها في 0.05 اللي هي المونطون تاع الربح 760. ما تمشيش تفسخها مزروب. اضربها في 0.18 باش تعطيك 136.8 واللي تلقى زيدوا 760 باش يعطيك 896.8. مرة برك نستعمل كالكولاتريس وفي المرة هذيك نحسب كل شيء الفاتورة كلها باطلة على بعضها. اوكي؟ نجيو نقلبوا الربح تاعنا في الجورنال puisque c'est un rabais lié à une opération d'achat, donc c'est un rabais obtenu نقصوا لي fournisseur d'exploitation RRR obtenu TVA déductible. الربح بالمونطون تاعو الTVA بالمونطون تاعها والفورنيسور بالمونطون تاعو. Facture d'avoir rabais. Facture d'avoir retour. بالدات تاعها. Ok? Le 16 opération blanche ما بعد حتى شيء le 16 توا وصلنا للي حاجتي بيه والرسمي والصحيح اللي هو قليل من يوصلوا لي زيتيديون اما كانوا يوصلوا يعطيهم الصحه اما لازمهم يركزوا فيه بالكدا. قال لك le 29 Le 29, on a réglé le fournisseur ABC par chèque bancaire. Vous faites de نهار بعثنا la facture d'avoir نتاع l'escompte. أنا باش كتبت من الربط عندي facture d'avoir نتاع l'escompte. نجي نحل facture d'avoir اللي فيها l'escompte. نفس الميثود اللي خدمت بها قبيله. أو باش نعملها هوني في الوسط بالكبير باش تنجموا تتابعوا معايا. Facture d'avoir, escompte, dans le 29/3. Et là, une variation en direct, bien évidemment, variation en direct, حاجتي بالنت كوميرسيال. باش نحسب عليه هو الاسكونت. كيما عملت أنا قبيله،
ومن بعد نحسب عليه هو تي في ا ومن بعد نحسب عليه نيتا بي كيما مستانس. لو بروبليم توا اللي هو نيت كوميرسيال اللي باش نحسب عليه. بون كان مازلتوا فايقين قولوا لي اللي هو نيت كوميرسيال اللي باش نحسب عليه. لكم ها؟ أنا نيت كوميرسيال اللي باش نحسبوا عليه. بون ما جاوبتونيش دونك ما عرفتوش. انا من الاول نعرفوا ديما لي ديسكونت ولي ريدكسيون فينونسيير برينسيبالمون يتحسبوا على تو سكي نيت كوميرسيال. انا من الاول قداش عندي نيت كوميرسيال كي نتبعوه باليتاب باليتاب عندي 19000 رجعت منه بارتي وفي الاخر قعدت لي 15200 دونك 15200 هنا انا قعدت لي نيت كوميرسيال دو 15200 اسكو باش نجي نحسب لي سكونت على 15200 en tant que base de net commercial والا لا؟ Bien sûr que non, mais je نحسب على base de 15200 خاطر عندي une autre réduction commerciale. Donc le net commercial qui va être utilisé pour le calcul durable du escompte, c'est accordé par le fournisseur, c'est le dernier net commercial. بعد نقص منه les rabais l'ajoutent. Donc 15200 نقص منه 760 égal à 14440. علاش؟ على خاطر الرابي هو باش يعطيني لو دوزيام نت كوميرسيال. دونك انا باش نحسب ديما على لو ديرنيي نت كوميرسيال. دونك 1,440 ça va pas fois le taux d'escompte promis par le fournisseur اللي هو قداش لهنا. Il nous a promis un escompte de 2%, بشيعطيك 2288,8. نحسب عليه TVA بشيعطيك 51,984. نجمع la somme de 88,8 égale à 340,784. أنا عندي الفاتور نتاع الرابي نتاعي le dernier commercial, صحيح bravo. Donc le 29 نعدي net commercial نعدي facture d'avoir نتاعي حطوني fournisseur d'exploitation escompte obtenu TVA ونعطي المونطون. اي اما انا مازلت ما جاوبتش على بقيه الكيستيون. قال لي بقيه لونسي اللي عطاولي بايمون دو فورنيسور. تبعوني بالكدا في ليتاب هذايا راهو النوت كامله باش تاخذها كي تكمل البارتيه دي للاخر. نحل كونتونتي زميل فورنيسور ا بي سي ديبي كريدي ونمشي نتبع الفورنيسور من اول مره حكيت معاه حطيكش الاخر مره تعاملت معاه. مره قايدوا في الديبي كانوا في الديبي في الكريدي كانوا في الكريدي. الفورنيسور من الاول بداني في الديبي في الكريدي 22532 نتبع لقيته مره اخرى لهنا عاودت لقيته لهنا وعاودت لقيته في الفاتور دافوار نتاع الاسكوم 340,784. عطوني نقول لكم واحده كل واحده وين عرضنا. هذه في الفاكتور انيسيال هذا نحكيوها سي بون كملنا منه. هذا في الفاكتور انيسيال هذا في الرتوب هذا في الرابي ولنا في الاسكونت. علاش حليت الكونتونتي؟ باش نعرف روحي قداش باش تخلصوا. الكونتونتي يسهل لك برشا حاجات في الكونتابيليتي.
وين تنجم تمشي تعمل كيما الناس الكل تحط فورمول مونطون انيسيال موان ديبي موان لي بلان دو موفمون ديبيتي موان لي موفمون كريديتي تضيع برشا وقت على هكا اسهل. الحكايه كل حكايه وقتها، راهو سي فيزابل على الاخر تخدموا ليكزامان في اقل من ساعه. Il a 5709,584 signifie qu'on a un solde de créditeur 2, 2, 2, 5, 3, 2 égale à 16 000. Donc, un le fournisseur, je me trace finalement 16 772,416. Donc, j'y vous le donne. Banque, fournisseur d'exploitation, خاطر هذاك اش قاعد يسالني هو finalement 16,416. Ok? Donc, هذه كانت الكوريكسيون بون مش الكل مي les parties vraiment qui nécessitent une collection de l'examen de l'ESC de 2017. J'espère que je vais une correction. Attention, comme on a obtenu comme la vidéo détail, peut-être que je connais le choix. Espérons bien qu'il y ait un enregistrement de la séance et espérons bien qu'il y ait un enregistrement de la séance pour ceux qui n'ont pas participé. Donc merci encore une fois à l'UGTE à l'ESC. Inch'Allah, la semaine prochaine, il y aura des séances gratuites en ligne. Comme un formulaire, il y a déjà à la page Facebook, je t'ai comme accès directement les séances. Puisque les séances, donc normalement, il y a comme animé, principalement j'ai animé, il y a une correction, correction, on savoir déjà, on partageait la version photo, on le tableau. وغدوة إن شاء الله تلقاو لي لونسي لي ريزومي لي سيري وكل شيء كيما عندكم بهم الكل بارتاجي سور ما باج فيسبوك. أي واحد يستقي حاجة نجم يقول لي تو مومون ما تغشوش مني كان جابكم مؤخر برشا فيكو كل يوم نقري من 8 نتاع الصباح هذاك الشيء أنا معاكم توا ل 10 نتاع الليل هذاك عليه. أوكي؟ بل الباج فيسبوك هي MAN Education ديجا بالتالي تكون déjà donc il partage les vidéos que vous avez à la page Google. Bon courage ou on cherche à faire quoi avec la comptabilité ou c'est la ressource de notre l'essentiel que vous avez fait l'examen. Et merci beaucoup encore une fois.